بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت برمش۔ برمش ءِ شاہتمیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وشنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان بات انت۔ آمین ثم آمین۔ اے مراگش ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ انت و ہمے دابا مزنیں شنگکاری ءَ ہم مارا دور و در کہ شنگ و تالان کنوک انت۔ اود ءَ مئے انجینئرنگ ٹیم نشتہ و اود ءَ ما گوشاں سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑداراں، ما بگوشیں کہ مروچیگیں تاریخ جون ءِ ماہ ءِ 27 تاریخ انت و 2023 ءِ سال انت۔ مروچی ذوالحجہ ءِ 8 و 1444 ہجری انت و نوں عید کساس دو روچا دوریا انت۔ مروچی ما یک جستے ہم کاریں کہ مئے مروچیگیں جست پہ دیوانا ایش انت کہ یکے ءَ را ما گوشاں کلگ، دومی ءَ را ما گوشاں جکگ۔ ایشاں شما چون گیشین ئے، جکگ کجام انت و کلگ کجام انت؟ ہیا اے دوئیں یکیں لبزاں، علاقائی گالواراں فرق انت، اگاں نہ جکگ دگرے و کلگ دگرے؟ چوشکہ من سرپد بیں، من گوشاں کلگ دگرے، جکگ دگرے۔ گوشی ایشی ءَ را انچیں کلگے گون انت کہ جکینیت ئے۔ ایشی ءَ را انچیں کلگے گون انت کہ جکینیت ئے و شپا تاں سرے شپا ایشی ءَ را واب نیتکگ۔ نوں اے گپ گوشگ ما نوں اے لبز ءَ را پٹ و پول بکنیں، منا بدیت۔ بلے چوشکہ مرچی ما بنگپ و سرحال موضوع ایش انت کہ ما اے بنگپ و اے سرحال ءِ سرا گپ جنیں کہ عید ءِ قربانی ءِ تیاری شمئے چون گوزگا انت، چون گوستا، کجام حد ءَ تک شما وتارا پریپیئر کتا، تیار کتا، جریدگ کتا و شمئے عید ءِ براک گورانڈے، پسے، گوکے، اشترے یا دگہ چیزے۔ بہرحال، دگہ چیز و بوت نہ کن، منی ہیالا ہمے چیزیں چیزاں چہ نا۔ آسک ءِ قربانی بی؟ نہ بی، آسک ءِ نہ بی، اسپی پس و سیاہ پس و گورانڈ و اشترے منی ہیالاں تک اجازت ہست۔ ما وتی گلیں گوشداروکاں بگوشاں کہ اے سنت ابراہیمی ایں۔ نوں شمئے ذہن ءِ توکا بوت کت کن کہ اے سوال یا اے جست پاد بیت کہ سنت ابراہیمی پرچا مئے سرا مسلط ایں، پرچا ما اے سنت ءَ را کنگا ایں۔ ایشی توکا ایشی کلیئرنس ءَ اے ڈولا کنیں، ایشی ءَ را اے ڈولا ما گیشینیں کہ قرآن پاک ءِ توکا سورہ حج ءِ توکا ایشی ءِ سجہیں بابت ءَ نبشتہ ایں کہ حضرت آدم ءَ چہ بگر تا محمد ءَ تک دین مکمل بیت ایں۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءَ چہ بگر داں حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کہ گڈی پیغمبر، گڈی رسول اور سردار دو جہان حضرت محمد ءَ چہ گڑا پد اے جمعۃ الوداع کہ بیت ایں، گڑا ادا چہ گوشگ بیت کہ نون دین سرجم ایں، نون نہ دین ءِ توکا گیشی بیت نہ کمی بیت۔ و دین ءِ معنی، دین اسلام ءِ معنی چی انت؟ اے مذہب ءِ معنی چی انت؟ دین ءِ معنی رہبند، راہ و رہبند۔ ہما رہبندانی سرا وتی زندگی، وتی زندمان ءَ را ترا گوازینگی انت۔ و آ دین ءِ راہ و رہبندانی سرا زندگی ءِ گوازینگ ءَ را کامیابی گوشگ بی کہ اللہ تبارک و تعالی گوشی تو کہ زند گوازین ئے گڑا اے راہ و رہبنداں، اے رپک و ہنراں۔ بے راہ و رہبندا، بے رپک و ہنرا گڑا آ ہچ وڑیں قوم، ہچ وڑیں لوگ، ہچ وڑیں ٹک، ہچ وڑیں بولک کہ استیں سوبین نہ بی، کامیاب نہ بیت۔ نوں شما مارا بگوشے کہ شمئے قربانی ءِ تیاری کجا حد ءَ تک بوتگاں، پرچا کہ اے عید حال ہم نہ دنت کہ 2 ماہ ءِ ڈیوریشن، کسانیں عید ءَ چہ اے عید ءَ تک ہستیں۔ گڑا شما مارا بگوشے کہ شمئے پسند ءِ گوشت کجام انت کہ شما آئی ءَ را ورگ و عید ءِ روچا لوٹے۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں یک رندے پدا شما وش اتکے۔ عید اتکگ تو نیاتکگے، کجانگو گار ئے تو مجاں، نگند بے وسے، تئی من راہ ءِ چارگا، تئی من راہ ءِ چارگا چہ کرنے ءَ صبر کتا۔ اے راہ ءِ ہمسفر کنوک درہا دم برتگ انت، ادا و نشتگ انت، عید اتکگ تو نیاتکگے۔ من کند کنداں ناگتی، تئی کہ چاڑ گیجنت باتنا، من پرشاں کجانگو گار ئے بے گومے، اے عید ءِ شاتکامیا من بے ترا گل بہ باں چتور، تو چون ئے باریں، چون انت تئی ہمسفر، اے راہ ءَ باز کس گوں، عید اتکگ تو نیاتکگے۔ پتے ءِ پولگا دگہ سرا و یک سمی یے نہ انت و نہ انت یک زرینہ یے کہ گار انت۔ مڑاہداراں، عید ءِ درگت ءَ یقیناً شعر بازیں پربندگ بوتگ انت و بازیں مردم عید و وشیں روچانی ہما درگت ءَ وتی تیاری ءَ عید ءِ کنگا انت و وتی عید ءِ تیاریانی توکا مشغول انت۔ و ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ عید ءِ ہمراہی ءَ کہ عید کہ انچو بیتیں گڑا مہلوک رونتیں پکنک ءَ، کوہ و اگار و گیاباناں ہمودا پکنک کناں۔ بلے چونکہ بلوچی پکنک ءِ بارہ ءَ ما بگوشیں کہ بلوچی پکنک ءِ وڑ و ڈول اے ڈولاں۔ انگریزی ءَ چونا پکنک ایں و ایران ءَ و مکران ءِ مہلوک ءَ دگہ رنگے و ایشی ءَ را دروشمے داتا۔ انچو کہ زانگ بیتیں گوشے اے پکنک زگریں بلوچی گالے و اے گال و کار پہ بلوچاں کوٹا کنگ بوتگ انت و ہمے ملک و دمگاں پکنک ءِ ندارہ کشی چش انت کہ ہم خیالیں سنگت یک جاگہ و ہور بنت، جم بنت، شور کن انت کہ وشیں روچے، عید اتکا یا چھٹی ءِ روچے پکنکے بہ بیت۔ نوں ہر ٹولی وتی ہما قدرت و جوازت ءَ پسے زورنت و کسے مرگے، کسے پسانی ہما پادگاں عید ءَ کہ کشنت ئے، گڑا نوں رونت کوہی ءِ بنا یا ڈگاری ءِ تہا کہ اودا چیر و اندریں جاگہے ءَ بنندنت کہ دگہ کس مگندی و دگہ کس مارا مگندیت و نپرانی حساب ءَ بزاں آہانا بیئر، شراب، تریاک، شیشہ و چرس آ زورنت و لہتیں تومک و دگہ چپس و اے وڑیں چیز زوریتیں۔ لہتیں گٹکا و دگہ بلاہ و بدترش گون انت۔ و اودا نندنت، چرسی چرس کشی، شرابی شراب وارت و گانجہ و نشہ دگہ اسباباں کشنت و تریاکی کہ تریاک کنت و شیشہی کہ شیشہ و بیئری بیئر و شرابی شراب ءَ زورنت و سرجمیں شپا نشہ ءِ آماچ انت۔ تا وہدے کہ شام کننت و پدا وتی ہما کارا گلائش بنت۔ و شپ گوزیت، نزیکا بام بیت۔ نوں شانگ یا اوکلگ اش اے بنتیں و چیر ءَ وت بیگ و تترگ، کپگ، لاپ لیٹی ورگ و پدا ایشانی میانجی ءَ زاہ و زکت ہم گوں وڑے ءَ بیتیں۔ نوں ہرچ وڑ انت و ہر جاگہ انت، گڑا ہمودا واب کپنت۔ و داں روچ ءِ گرمیں برانز ایشانی جان ءَ سوچیت و پاد کاینت، گدانی شودوکائی بیت و یکے دومی ءَ را، یکے دگر ءَ را سوگندی و کائی بیتیں کہ میتگ ءَ کس سہی مہ بیتیں۔ و پدا درہائیں گوں بے تواری ءَ یک یک ءَ وتی لوگ ءَ رونت و بلوچی پکنک ہمیش انت یا مرداں۔ بہرحال، شما اگاں پکنک کنے گڑا اے ڈول مہ کنے، بلکنا شریں وڑے ءَ پکنک بہ کنے۔ ٹیلیفون مئے گوما جڑگ لوٹنت تو یک ٹیلیفونے جڑتا، 955 ءَ ہوار گیجیں، بنداتی کال انت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، سلمان عبدالباقی جاپان، ریڈیو تربت ءَ گوں ہم تران۔ جی، مارا باز وشی بی کہ عبدالباقی جاپان ءِ گونگی مردم مارا گوش داری و شریں شہارے، شریں یک بود بودشتی ءَ آ کیت مئے دیواناں بہر زوری و مارا و مئے گلیں گوشداروکاں سرپدی دنت۔ جی سر، تو عید ءِ درگت ءَ بارہ گپ ءَ قربانی ءِ سر، قربانی ءِ تیاری ہم سر ما کتا شریں وڑے ءَ، گونڈوانی تیاری ہم کتا سر۔ ما دگہ گپے ریڈیو تربت ءَ شیئر کنگ لوٹاں کہ ہمے عید و وشیں روچ، عید و وشیانی روچے نام ایں۔ عید تو ہما استیں کہ مردمے زہر بہ بیت تو آئی ءَ پہلی کنے۔ بلے سر مرچی باندا ما گندگاں کہ پس کہ کشاں، پساں چہ بعد بزور گوشت ءَ موٹر سائیکل ءِ دیم ءِ ٹیر ءَ چست کن برو پکنک ءَ و ہما اسپیچ ءَ برو۔ اچانک ءَ خدا نخواستہ اے مطلب انچو گپے جناں کہ دیر ءَ نہ رسگ ءَ چہ مطلب انچیں گپے مخ بے خیال آں۔ تو استیں پدا ایکسیڈنٹ ءِ آماچ باں، گوشی کہ مارا اللہ تعالیٰ ءَ ایکسیڈنٹ کتا یا اللہ تعالیٰ ءَ مارا اے آماچ کتا۔ اللہ تعالیٰ نہ گوشی سی پیک روڈ گورنمنٹ ءَ بنائینتا تو 150 ءَ موٹر سائیکل ءَ گاڑی ءَ یلہ دے، پدا تو کپے تو اللہ تعالیٰ ءَ میاری کنے، میاری تو وتارا بکن۔ کوشش ما بکنیں کہ سر پکنک ءَ رویں، دگہ اگاں سیر سوات ءَ رویں، کوشش بکنیں وتی اسپیڈ ءَ سلو بکنیں، وتی ہما ریس روگ ءَ سلو بکنیں۔ اور ما گندگاں کہ عیدانی روچ کہ بی قدیر جان، اے میران ڈیم ءِ راہ ءِ سرا مردم نشتگاں، چپ و چاگرد ءَ روڈ ءِ سرا بالکل نشتگاں، تو گانا چالو ایں، تو ناچ و صحبت ایں، تو اسیں ورگ ایں، اسیں مطلب پیپسی ءِ جوس ءِ، پدا روڈ ءِ کرا نشتگاں۔ خیالداری بکن سک باز کہ وشیں روچاں وتی مات پتاں پریشان نہ کن۔ سر، دگہ سوالے گوں تو ہستیں۔ بلے واجہ۔ جی سر، تو زی گوشتگا کہ آ مطلب جنیں آدمے کہ مرد وفات بی، آئی ءَ جنوزام گوشاں۔ آ مرد کہ ہستیں، آ جنین کہ ہستیں، جنین کہ مرد کہ ہستیں، جنین ءَ یلہ داں تو آئی ءَ سروزام گوشاں۔ جی، جی۔ گڑا سر، آ مردے کہ جنین بیمری، آ مرد ءَ را چے گوشاں سر؟ ہمیشی ءَ من نزانی، بلکن لبزے ہستے، بلے لنڈ و بانڈ ما اشکتا۔ جی سر، ما ریڈیو سر، دگہ ریڈیو ما اشکتا کہ سر، ہمائی ءَ سروزام گوشاں۔ انا، انا، نا، آ سروزام نہ ایں۔ او سروزام ہمیش کہ من گوشتا۔ سروزام ہما دی دوئیں پہ زالبولاں کارمرز بنت ایں، زگریں بلوچی ءَ۔ او ہما زال کہ آئی مرد آئی سہناں دا، آئی ءَ را سروزام گوشاں۔ او دگہ ریڈیو اگہ شما اشکتا گڑا آئی ءَ بلکنا کم علمی بوتا۔ او آئی ءَ اشتباہی گوشتا، آئی ءَ سرہ وارتا اے گپے جتا۔ تو پدا ہمے گپا را کہ من جتا، ہیا منی گپ تچکیں تو راستیں یا ہما مردم کہ آئی ءَ جتا من ریڈیو ءَ۔ پرس کناں سر، ریڈیو تربت ءَ نہ سر، دگہ ریڈیو یا من نام نہ گراں کہ جی، جی، نہ لازم ہے۔ تربت ءَ پورے مکران گوش دارگا۔ جی، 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 جی۔ کہ ریڈیو ءَ ما رہبند ءَ ما کوشش کناں کہ ما رانگ مرو منی باقی جاپان، یعنی کہ ما مطلب رہبند ءَ، یعنی کہ ہچ وڑا ہچ پوائنٹ ءَ بے حالی سر دگہ چیزے، بلے من باقی جاپان سک باز ما کوشش کناں کہ ریڈیو ءِ رہبنداں چہ ڈن مرواں و ہر کسے ڈن کہ رو ما آئی ءَ گراں۔ بالکل صحیح گوشے، لک منتوار، لک منتوار۔ نوں تو مارا بگوش۔ سر کل گوشدار کا من ترا نہ، انگہ جست ہستے نا، کلگ و جکگا چون گیشینے؟ کٹ بوت۔ نہ، اگہ کسی ءَ گوشتا اے ریڈیو ءِ توکا کہ سروزام، ہما مردین کہ اے جنین میری آئی را سروزام گوشاں، بچا زام۔ لبز گیشینگی ہیں زام۔ زام چی ءَ را گوشاں؟ اے ٹیلیفون ءَ چی رند۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، مسافر ہمراز چون ہے تو؟ وش کتو اللہ، بان شہراتن۔ اللہ وش بکنا۔ نو تو بگوش کہ تئی عید ءِ تیاری سرجم بوتا، پسے زرتا یا داشتگی نے، پسے گوکی، گورانڈی، اشتری، چی ہی؟ ہاں، پسے سر داشتا، ما تیاری ساری کرتا۔ وتی جندے سال گشتے پسے؟ بہت، بہت چمپل گران تیاری کتا۔ اچھا، سال گشتے؟ ہاں۔ جی، جی۔ گڑا ترا پسے گوشتے وشتریں جاگہ کجام بی کہ ترا سک دوست بی؟ پسے سر تازہ ہی ہمنا زیادہ دوست نہ بی، ہمیں کہ تباہی گش کن۔ گوشن کہ انار دانے بھی جنن، تاپا دیں، اشکے کنن۔ تباہی گش کنن۔ ہمنا سک دوست بی۔ ترا تباہی دوست بی۔ ہاں۔ تازہ یہ تو نہ ورے۔ ہاں۔ تازہ یہ گوشت نہ ورے۔ نہ، ہاں، ہچ صحیح نہ، یاد آئیے ہما چی رواں، بالکل لہتیں ہما جلدی نادراہی ہم استاں کہ لیڑ بھی مردم لپڑ بھی، بازیں مردم کمینی مرگاں وارت ہنچو بھی، بازیں مردم پسیگا وارت ہنچو بھی، و بازیں مردم گوکے وارت ہنچوش بھی۔ نو برحال اے ورگے نہ ٹاہگیں گو جسما، او ہما پروٹینز کہ ہما بیکٹیریا، ہما کہ چی گوشنتے، نام بیال کت، من ذہنا نہیں آئے، ڈاکٹر ٹرم یک چیزے، بلے نہ، نہ۔ برحال، من رندا گران نیگا میں ذہنا ات۔ برحال، ای ایشانی نبوگ ءِ وجہ چی، ای چیز گڑا ترا نقصان بار کنا۔ سلامت باتے، است باتے، تو جکک و کلگ ءِ بارہ ہمارا گیشینت کت کنے نا؟ جکک و کلگ کہ کلگ اولی مردم ءَ رجیم مثلا پرشانتے نمونے، مثلا بلوچی ءَ نوشن چشک۔ چشک دگری؟ نہ، چشک ما وانو، ما وت چشک۔ آ وشکیں جکگی آرا وابا نیلی جکی نی۔ آ الگیں چوشے۔ آ الگیں چوشے، ہاں، دو تہرا بلے تو نگیشن۔ لک منت وار آہگے گوں ہمراہداری کنگے۔ سلامت بات۔ جی، است بات۔ چونکہ ما جنوزام و سروزام بارہ ما گپ جنگا ہتاں۔ او اے لبز زام ہم منا ترا زانگ لوٹی کہ زام کجا کارمرز بیت۔ زام ہما جگہ کارمرز بیت کہ جنوزام، سروزام، مردین، جنین، جنین، مردین، زالبول، مردین آدم۔ نو اے دو لبزاں، اے دو لبزاں، اے گیشینگ لوٹاں کہ سروزام کجام انت و جنوزام کجام انت، بلے عبدالباقی جاپان گوشگ انت کہ دگہ ریڈیو چہ مارا ہمے معلوم بوتگ کہ سروزام بزاں چی آرا گوشاں؟ مردین آرا گوشاں۔ ٹیلیفون میں گوں جوڑتا، ایشی آوار گیجی کے جہدا کنے، دو ٹیلیفون نہ بلکہ نہ یکی آصف مراد انت، دومی دگہ یکی 612 آئی را آوار کنے کے جہدا کنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی۔ ما گوں تو دزبندی ہمے کناں کہ ریڈیو ءَ چہ کمکے دور ببو، دانکہ مئے آواز پدا ریفلیکٹ مہ بی، آواز مہ گونجی۔ انشاءاللہ دور سر۔ جی، جی۔ کئے چہ کجا چہ جڑتگ جا؟ گنج بخش جمال چہ کلانچ سر۔ جی، جی، گنج بخش جمال، چون ئے تو؟ شکر الحمدللہ سر، تو جوڑ وش ئے؟ الحمدللہ، تئی عید ءِ تیاری سرجم بوتا ماشاءاللہ؟ جی سر، انشاءاللہ سرجم بوتا۔ اچھا، پسے داشتا گوکے؟ پسے سر۔ گوک گوشے ہپت مردمے بی۔ تو گوک سر، گوک ءِ گوشتا ما نہ وریں۔ اچھا، پرچا؟ بلکہ شمئے نیمگا حرام ہے۔ جی؟ شمئے نیمگا حرام ہے زنا گوک؟ حرام نے سر، بلے باز مردم چنے گوک ءِ گوشت نہ وا کہ مئے کرے رول قربانی گوک ءِ نیست نہ علاقہ پورے۔ اچھا، رول شمئے پسے، بلے رول یا راہبند گیشینتا رب ذوالجلال ءَ اسلامی نقطہ نگاہ ءَ قربانی کت کنے، بلے یک مردمے یک گوکی مکشی، ہپت مردم ہپت حصہ بی۔ جی ہاں۔ ہپت حصہ تک چلی، منی علاقہ کشت کن، تہنا کشت کن، بلے ہپت حصہ تک بہر و بانگ بوت کت جی کن سر، قربان۔ چلت کو آؤ۔ جی ہاں، مچلیت، شت بکن۔ جی۔ مئے گپ نوں ہمیشہ سانو سر اردو ہے گے، چلگ، چلگ، چلگ ہے نا، نوں چلگ جی۔ چلیت ہیں۔ بہرحال گنج بخش جمال، توار ہم منی حالا شمئے کرا صاف ہیں۔ ماشاءاللہ، باز وشیں، صاف ءُ سلہ ایں۔ سلہ ءَ پیداگیں۔ مئے انجینئر ٹیم ءِ جہداں۔ بہرحال بس اشاں جہد جی، جی۔ لک ستا کرزاں۔ لک ستا کرزاں۔ و شمئے ہم ہمگرنچ بوگ ءِ جہد ہم پہ ما ہم لک ستا کرزاں۔ نوں بگوش کہ، نوں تو بگوش کہ ترا پسے کجام جاگہ وش بی گوشتے، و دومی ایشیں کہ شما ارادہ کتا پکنک و تر و تاب ءَ روئے یا نہ روئے۔ و دگہ گپے عبدالباقی جاپان جنگا ات کہ ما اشکتہ کہ سروزام ہما مردینا گوشگ بی کہ آئی جن بہ مری۔ جی سر، ما بلے میں سروزام سرپندوں تو ننگتا مردیں آدمے گا۔ ہاں، مردیں آدمے کہ جنین بہ مری چی گوشاں؟ جی ما جنوزان خیر جنیں آدمے گا سرپندوں کہ چوشن کہ جنوزان۔ آہو، جنوزام تن سرپدے۔ جی ہو، ما بلے ہمے سروزام سرپندوں، مثال کے طور پر دروگے ببندی گوشے کہ میں سرپند تو اچ نہ کتا، اچ نہ کتا، تئی علما نہ ایں۔ بالکل، اے ریڈیو کہ تئی علما داتگی، او سروزام ہما زالارا گوشگ بی کہ آئی مرد آئی را یلہ بکاں، یلہ سے بداں، یلہ بداں، بزاں سوہنانی بداں۔ آواز کمکو سر ڈکگا بو، صاف بوگا نہ بو، سرپد بی بوگا نو۔ جی، جی، ما گوشاں، سروزام، سروزام ہما زالارا گوشگ بی کہ آ زالے مرد آئی سوہنا بداں، یلہ سے بداں، یلہ ہی بکاں، سوہنے داتگاں، نوں آئی را ما گوشاں سروزام۔ بالکل سر، حقیقت جی ہو۔ جی، جی۔ کلگ و جکگ چون گیشینے؟ کلگ و جکگ سر، پرک و پیکا۔ جی ہو، پرک و پیر چی ہیں ایشانی؟ جکگ سر، ہمائے کہ یکے را ہشک جکگ گوشاں، بار بار جکی، شپ روچ مدام جکگ توکا ہے نا، جکی تو کرتی۔ گڑا آئی را ہشک کلگ گوشاں۔ کلگ جکگ، کلگ لمپا گتنا، زردے لمپا رچگارا نوش کلگ نا۔ بلے، بلے۔ ہاو۔ نوں تو اشش کلگ، تو ہم گیشینت نہ کت، بلے پدا ہم ما جہد کنیں کہ مارا بگیشیناں۔ دگہ چی گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ جی، گنج بخش جمال ءِ توار شت۔ کاردامیانی مسئلہ و ایشو استنت۔ اور دگہ ٹیلیفونی جڑتا آصف مراد ءَ، بلے سست جتا بوت۔ بہرحال پدا جہد بکنے، مئے گوما ہمراہ داری شما کت کنے۔ کلگ و جکگ ءَ بگیشینے، مارا مئے دستا بدیے، گڑا تنا وہدا تک بے زانگ چنچو بے ترانگ انت۔ بے زانگ چنچو بے ترانگ انت، ورنا منی بے زانگ انت، گار کتگ ہاکاں پران دزموش انت، نا پہ پتا کلاتے، نا مات ءِ چمانی سارت ءَ، برات گوہار چہ کٹ ءَ بے بہر۔ چک گوشے چو رونت و جن ماہیں جنوزام، جندش بنام کہ جوریں نشہ ءِ آماچ انت سروزام۔ او چہ زانگ ءَ بے زانگ انت، نزانت نیک و بدا، او نزانت راست و ردا، او دریگتیں بزانتینے کہ نشہ ورناہیے۔ چہ درستیں نشہاں پر کیف انت۔ او ہچ راج و نیک راہ ءَ مکن نہ انت۔ گوشنت کہ نشہ ءَ نشہ پروشیت۔ او یک ٹیلیفونے گوں ما ہمراہ داری کنگ ءَ انت۔ ما ہوار کنیں ٹیلیفون ءَ، پرچہ کہ شمئے ٹیلیفون مئے واسطہ گیشتر ارزشت و بستار داراں چہ جاہے کہ ما گیشیں گپ بجنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، من عبدالرشید جی، مرچی ما پوش پوش کنگا ہاں، من پشانکی ءَ گپتا۔ ما پدا ہمے سوال جست آورتا، یکے ءَ را جکگ گوشاں، یکے ءَ را کلگ گوشاں، دوئیناں بگیشینے۔ ایشاں ما گیشین بلے تئی ریڈیو آواز بھی مرچی صاف نہ ایں مئے کرا۔ ارے، آودے سک صاف ایں، تئی صاف نہ ایں۔ شور مانے کمو۔ شور مانے۔ جی۔ شور تئی کرا منی اللہ گڑبڑ گڑا تئی کرا بھی۔ شروع ءَ صاف ءُ اند تقریباً 5 منٹ بی بس ہمے وڑے۔ 5 منٹ بی گڑا بجلی ءِ وجہ چی بیتے۔ مرچی ما گپ جنگا ایں، عید ءِ تیاری شمئے سرجم بوتا یقیناً۔ او تو مارا بگوش کہ تئی پسند ءِ لوٹے ہم ما پیلا کناں، بلے آ پسند ہم مکن کہ گوہار ازی آبجیکشن جتگ اتاں، آہانا ما کمکے گوش داریں۔ من نور محمد نور علی کہ ہستیں، ہمے سوتے۔ کجا کلکشان، کجا ماہکان، آ دگہ عادیت، آ دگہ وہدیت، وفا یا پتاسیت۔ ہاں، بلے کجیں کلکشان، کجیں ماہکان، آ دگہ وہدیت، دگہ پاسیت کہ وفا ءِ آپ ءَ تاسیت۔ ما اشکتا چہ مردماں ہمیش کہ، ما اشکتا چہ عہدی مردماں ہمیش کہ مردماں پہ تاسے آپیا مردماں وفا کتا۔ ہمے ڈول گوشے ہو۔ تو بگوش کہ عید ءِ پس تو داشتہ بہا زرتا؟ بس شکر اللہ ءِ نام بہا زرتا نہ داشتہ۔ اچھا۔ اللہ ءِ نام شکر ایں اور شکر گرگ لوٹی۔ دنیا امید ءَ قائم ایں۔ نو تو مارا بگوش کہ ترا پس ءِ کجام جاگہ وشی بی گوشت ءِ؟ منا پس ءِ درستیں جاگہ دوست با۔ درستیں جاگہ؟ وانگی بلے منا گیشتر دوست بی۔ اچھا، وانگ ترا گیشتر دوست بی۔ اے وانگ کجام جپت انت؟ وانگ کہ ہستیں ہمے بردست ءَ سربریں۔ بردست ءَ سربریں، آئی ءَ را گوشاں وانگ، گڑا ہر کس پسا کشی، رشید ڈنڈاری ءَ بداں وانگ۔ جی۔ ہاں، گڑا ونڈا بکن وانگ۔ بلے اے بلاہے ٹوہے۔ اے ٹیمی است کہ کنت کہ من کپی و کپی۔ آ، کپی کپی، جی، او کپی کپی۔ بہرحال، است باتے، زندگ باتے۔ کلگ و جکگ گیشین گوں۔ کلگ جکگ، کلگ ما ہمارا گوشاں کہ گندے باز مردم چی کہ ٹی وی ءَ گتا، کلگ گیشتری ہمارا گوشاں۔ ہاں۔ جکگ ہمیشہ ہمیں جکگ۔ ایشا شو کلگ۔ جی ہاں۔ کہ ٹی وی ءَ گپتی، باز مردم مئے علاقہ ءَ شو ٹی وی ءَ گپتا، ایشی شو پن کلگی ءَ گپتا۔ نہ، جکگ گڑا، جکگ کجام بو؟ جکگ ہمیشی کہ عام طور انچو بیت کو، ہمے جکی بیت نا، یعنی نداری کہ آوڑا، آوڑا داری کہ تا ماہ دو ءَ سے ءَ سکا جکی بیت نا۔ بلے، بلے، بلے۔ یکدم۔ بلے، بلے، ٹھیک شر۔ لک منت وار عبدالرشید ڈنڈاری مارا سرپدی دیگے۔ پر میرے سلام لال بخش دوستینا سالے وفا را۔ جی، جی، بے وفا نہ بو نا مرچی۔ لال دیدار را۔ ہاں، تی سلام شتو سر بوتا، آگے گوں ہمراہداری کنگے لک منت وار۔ بہرحال، کلگ و جکگ، عبدالرشید ڈنڈاری گوشی، اچانک کہ گیتیں کلی، بلے اے کلگ نداشتگیں نے، پدا کجام بھی ٹیم ءَ ایشی ءَ را یلہ کاں یلہ دنتے۔ ٹیلیفون مئے گوما ریپیٹاں جوڑیتگ، محمد بخش قومی ءِ ٹیلیفون، آئی ءَ بھی آوار گیجیں، بلے آئی ءَ چہ پیسر آصف مراد آوار گیجیں۔ جی آصف جان، چون ئے تو؟ شکر سر، تو جوڑ ئے، وش ئے، برابر ئے؟ شکر ئے، محمد بخش قومی بھی مئے گوما گون ایں گوں۔ یہ مبارک گوشم ما۔ جی۔ چے گوشے؟ مبارک بادی دے عید ءَ۔ عید نیتکا، دو روچ رندیں۔ چوش کن شمئے زمانگ ءَ۔ تو ساری مبارک بادی دا۔ جی، نہ، مجھے نوک درا بوتا، مطلب دل جمع کہ باندا نہ پوشی انشاءاللہ عید ہے۔ ہاں، نوک درا بوتا۔ بالکل، ہاں۔ جی ہاں، خیر مبارک۔ دگہ گپے جنگ لوٹے گوں محمد بخش قومی ءَ؟ واجہ محمد بخش قومی تو جوڑ و وش و برابر ئے؟ شکر الحمدللہ، واجہ تو جوڑ ئے ڈاڈے؟ شکر اللہ، سب تو عالم دے تو برابر ئے، پہنتے تو ہمرو ماشاءاللہ شریں کالری ئے، تو مارا سلام نبی کو بول رہی ہے۔ اللہ ترا سلامت بکن واجہ۔ عید باندا نہ پوشگ تو مرچی قدیر صاحب عید مبارکی کتا۔ جی سر، من پیسرا داد عید مبارکی نا۔ جی۔ جی ہاں۔ جی، آصف تئی پسے وشتریں جاگہ کجام ہے؟ جی سر، ما سرگ سک باز دوست بی، نو سرگ، سرگ دوست۔ آوار کناں گو۔ ہاں، ہاں، سرگ، سرگ، ہاں۔ سرگ۔ یعنی ہر کا پسا کشی سرگ ترا بداں۔ بالکل سر۔ تو گو سرواری ئے۔ باز مردم جگروار انت، بلے تو سرواری ئے۔ ما سرواری ہوں پدا۔ واجہ محمد بخش قومی تئی پسند کجام ہے؟ منی واجہ سینگی۔ ہاں، اے سینگ کجا جپتیں؟ ہاں، گردن کے گئے۔ اے پیگی، اے پیگی چون ورگ بی؟ اے پیگی چون ورگ بی؟ اے وشی واجہ، اے پیگی نہیں۔ آؤ۔ اے سینگ ہے۔ آصف مرادا گوشے بلا سرگ وشی۔ گوش ما سرگ واری ہوں۔ ہاں۔ ہاں، لاتے لاتے واجہ باز باز سرگوار ہیں۔ ہاں، باز سرگوار ہیں، باز جگروار ہیں۔ اچھا، منا واجہ لوگی ہستی ہیں، لوگ بالکے من ایشی سرگ باز وشی بی۔ ہاں، ہاں، اے ہر سرگ بنائینی کاری۔ ایداں۔ ما درمانگ تو مگو، اے بھی تو سرگا مارا دے پڑے گا۔ تو پش کپتے۔ لک منت آصف جان، لک منتوار۔ منتوار، منتوار۔ محمد بخش قومی، تو بگوش کہ جکگ و کلگ بگیشین میں دستا بدے۔ واجہ دوبارہ بگو، میں اجنکو آواز۔ ہاں، من گوشگا یکی جکگیں و دومی کلگیں، جکگ و کلگ فرق چی ہیں؟ کلگ واجہ، کلگ یکی ہمیشہ مرد دو سے روچا کلی یا کلگ رو آتے جکگیں گی ہاں، جھر نرو۔ تو انچو گوشے۔ مانی حال ہمیشہ کہ کسی با پچ روچا بلے گوشاں۔ بچا مئے مردماں اے ڈول گوشتا کہ ایشی را ہنچیں کلگے گوں کہ شپا ایشی را شہر جکینی۔ کلگ ہمیشہ شپا جکینی۔ ہاں۔ آ مرداں لگو کہ بلے کلگ سوتا پیٹا۔ کجام ہے؟ کلگ والا پیم نہ کی۔ آ کوہنی کلگی۔ آئی ناما بھی مگرے ما بلے پہ آتری کی نہ کتا جستارا کہ گوہار ناراض بھی بھی۔ او آ سوت فی الحال ما بین کتگا۔ یک دو سوتاں کہ اشانی بارہ مرچی میٹنگ بوتا، او اے ما گوشدارائینتگاں، مئے پروگرام پروڈیوسر کہ استیں گوں ہمراہ اسٹیشن ڈائریکٹر گا، او مئے ٹیم نشتا، گڑا آ سوتانا فی الحال ما بینڈ کتا، وتی سسٹم ءَ چہ ہم کشتگاں کہ بچم شمئے پسند یقیناً ریڈیو رہبند توکا ہواریں گوں۔ اور شمارا کہ دوست نبی، آئی تو ایک لفظ شو انچیں گندے، گڑا آئی شما شے مکن کنے، گڑا ما آئی را دیما نیاریں۔ بلے بگوش دگہ چی گوشگ لوٹے؟ دگہ بار واجہ تو بری نمبر نہ در رفیق کڈانی آ۔ نہ ہو ہو، ما بیال بی میں، چی بگوشیں؟ ہاں، تو بیال بیتگے نا۔ شما کہ چوشیں سرا گوارے ما کجا بیال نہ میں۔ ہست باتے، ہست باتے، تی کندگ مارا دوست با اور تو، ہاں نا۔ نو ما برا لوشی، ما برا لوشی، ما ترا دیاں نے انشاءاللہ، انشاءاللہ ترا دیاں نے۔ سلام کار کی کہ بری دوست سنگتے، بری گوہارے دوست من طرفا سلام بدی۔ وش وش دل باتے۔ آہگے گما جڑگے گوں دل جہلانکیا منتواراں۔ 2 منٹ ایوکا پش کپتگاں ٹیلیفون ءَ، گڑا آہاں آوار کنگے جہدا کنیں، پدا ای ٹیلیفون ءَ چہ رند اگاں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ارے۔ شکر واجہ، کئے چہ کجا چے؟ سر، من حیدر ہوں۔ حیدر جان، چون تئی کرا ریڈیو توار؟ من کرا صاف ہے سر۔ اچھا، صاف ہیں۔ گڑا رشید ریڈیو خراب ہیں گندے؟ من کرا دوشش ہے جو۔ دوشش ہیں۔ تو بگوش تو پسکی داشتا، پسکی بہا زرتا؟ نہ سر، ما پاری یکی بہا زرتا، تئی ماشاءاللہ گرا دار نبی، ما چو۔ مزن ہے، مزن ہے۔ گڑا ترا پسے کجا جگہ وش بی، کجا گوشت وش بی؟ ما وسر کل مردم نے گوشاں، ما بلوچی ءَ گوشاں نے چامپ۔ چامپ۔ ترا چامپ دوست بی۔ چامپ ءِ وشی چی ایں؟ ایشی کہ اے پس ءِ دو جاگہ سر، یکے ہما ونگ، یکے چامپ نا، اے یعنی بولا نہ کپی، تو اے جاگہ طاقت ماں۔ اچھا، طاقت ہے ماں، گڑا تئی ہیالا نوں ما ہمیشہ ہمے دوئیناں بوریں۔ جی۔ پہلو۔ جی ہو۔ پہلو ءَ گوشے چامپ نا؟ ہاں جی، پہلو۔ ہاں، پہلو۔ جکگ و کلگ ءَ گیشینت کت کنے، دات کنے مارا انا؟ جی، جی۔ سمل حنیف سکا کندگے منی گوہار۔ لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے۔ حیدر گوشگیں کہ منا پہلو بزن چامپ وشوے، او پس چامپ وشیں یقیناً، بلے پچگا وشیں۔ جی، السلام علیکم۔ آپ پتہ گوشگیں کہ اے چیزا دیگیں کہ جاوید آ زمین نہ ایر نہ بی۔ اے دوئیں جاگہ زمین ءَ ایر نہ باں۔ راست سوچی لاپ ایر بی، پاد ایر باں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چے؟ سکے کوہنیں آوازے۔ محمود وسولا چہ گپاں۔ محمود، من تئی گوما زاہر اوں۔ تو چیا ٹیلیفون نہ کتا؟ چوش کنے شما اے زمانگے نماسگ۔ اے زمانگے نماسگ۔ صاف نہیں، آواز انچو جہل ہے منی کرا۔ آواز جہل ہے ریڈیو۔ اچھا، آواز جہل ہے۔ اچھا، ریڈیو توکا؟ ریڈیو توکا؟ ریڈیو توکا جہل ہے، ہاں۔ ہاں، نزاناں، برے برے صاف بی، برے برے خراب بی، کم کنو بڑت، برزا شو، نو شرتر بو۔ انگا ما یکے وڑے؟ ہما وڑے۔ ہاں، گڑا بن بن چلائیں۔ اچھا، کلگے، جکگے بارو گیشان لوٹے؟ جی، جی۔ ما کلگ ہمے بیماری جندارا گوشاں، جکگ و جکگارا گوشاں، اہو ہو کاں، ہمے جکسا جکگ گوشاں۔ اہو ہو کاں۔ بیماری جندارا ما کلگ گوشاں۔ اہو ہو کاں۔ ہاں؟ اہو کام۔ جی، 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 لک منتوار، لک منتوار، آہگے گوں ہمراہداری کنگے، دیوان تا بہر زورگے، مئے گوں تئی کمیونیکیشن نہ بوگا ہا شر وڑیا۔ بلے کلگ و جکگا ما گشینن پیسرا پدا رندا کائیں شمئے میسجانی نیمگا۔ جی ہو، کلگ، کلگیں، ہما نادراہی نام کلگیں۔ او جکگ چہ توکا چہ یہ کلگے کہ در کیتیں، ہما کہ جبین ءَ چہ در کیتیں، ہما کہ تئی پپاں چہ یہ کلگے در کیتیں، ما گوشاں اے جکی نہ، چو گنے یک چیزے کہ تو جکی، ہمے جکگیں، گڑا جکگ چہ بنا چہ تہا چہ در کیتیں، گندے چی دگہ ڈولیں آوازے کن کرگے مانے، ایشی ءَ را ما گوشاں جکگ۔ او آ کہ کلگیں، ہم کلگیں۔ اے کلگے۔ او آ جکگیں۔ ایشی توکا فرق ہمے استیں۔ او آ گوشی ایشی را ہنچیں کلگے گوں کہ ایشی را شپا جکینی، منتینی، جکینی کہ بلب والا کلگے ایشی را گون ہے۔ جی ہو، ما کائیں نوں شمئے کلوہانی نیمگا، شمئے روان داتگیں کلوہ مرچی سک کم کاں۔ ایوکا سے و چار اتکگاں۔ بہرحال، مارا یات کنگا انت، بلکنا نیٹورکانی مسئلہ ہستیں، ایشو ہستیں۔ مارا سلام دیگا انت صدف گل، چا پلیں سولانی گورکوپ ءَ چہ مارا میسج کنگا ہے۔ سنگینی گوہار تئی لک منت وار۔ او گوشیں کہ واجہ برات تو وش و جوڑ ہے، بالکل ما وش و جوڑ برابر ہیں۔ او دیمترا تو سلام، تو گوشے کہ سرحال باز جوان انت۔ عید یک وشی ہے۔ او یک وشیں روچے، سلامت باتے۔ جی شما ہم سلامت باتے، آہگی گوں ہمراہداری کنگے، لک منت واراں۔ ہمے دابا گوں ما وش کوشیں پروم ءَ چہ ہمراہداری کنگا انت مئے سنگینی نئے بلکنا واجہیں براتے، سنگینی گوہارے نئے واجہیں براتے۔ وش کوشیں پروم ءَ چہ ادا رحم کریم السلام علیکم گوشگا ایں، بلے السلام علیکم وشیں اندازے جا لکھتگے الف مدہ ءِ سر نوشتے کتا، الف مدہ آ سین لام الف ای وڑ نبی، بلے الف و لام پدا سین ءِ سربرا زبرے، میم ءِ سربرا پیشے، پدا وا نبی، پدا میم ءِ سربرا پیشے بی، واہ اسکپ بکن، واہ دور بکن، وا کہ وارتیں آئی ءَ را دور بکن۔ گڑا وروکے نا، بہرحال، پدا گوشیں کہ وش جوڑ باتے منی ہیرو قدیر جان، ماشاءاللہ تو من ہیرو گوشتا۔ اے تئی وتی مہر انت، اے تئی وتی شری انت۔ گوشیں کہ تو جوڑ و وش ئے۔ او مراگش برمش چو چاردہی ماہ جلوہ ناک انت۔ او ریڈیو تربت مئے استاد انت۔ او مارا ہمے امیت انت کہ شما آر جے، بزاں ما کمپیئراں، بلے آر جے نہ آں، تو مارا شے آر جے، آر جے چنا ایف ایم بنتے بزاں فاسٹ میوزک گوشگ بیتے نا، فاسٹ میوزک۔ او ریڈیو جوکی بنتے ہیں، ہاں، ریڈیو جوکی گوشگ بنتے ہیں، آر جے۔ بزاں گوڑانی وڑا رفتارا رونتے، تیز گپ جننتے۔ بالفرض محال نوں متی میسج ہم وانے۔ مارا یاد کتا وش گوشی پروما چے خدا رحم کریما۔ السلام علیکم گوشگے۔ آئی اسٹائل ہمے ڈولا بیت اچھی۔ بلے آ دیگہ کہ اسٹائل یا گپ جان۔ سک تیز گپ جان۔ تو نہ زانے گپے سمجھے، گپے نہ سمجھے۔ مئے اناؤنسراں کمپیئراں، مئے گانا ہمے گوشاں، بلے پدا چوشے کہ ما چہ شما چہ باز چیز سکتا، جوانیں سرحالاں شما سرحالانی سرا مراگش کنے و مارا شریں سرپدی دئے و مارا ما پاچنے داشتگ و ایداں ما وا ہچبر پوچ گورا نہ کتا و پوچ ہست بلے جاور ہنچوش انت کہ دل نہ گوشیت نوکیں پچ گورا بکن۔ و چہ منی نیمگا میران ارمان، عبدالصمد ملانٹی، محمد بخش قومی، رفیق زامرانی، علی جان فرہاد ارمان و آرگل دشتی، شیرین دشتی، ہوا بشیر نہ شبیریں، ہوا شبیر بلیدی و شاری تربتی ء ندا ناز ء پر مہریں سلام۔ استاد نعیم پنجگوری ء سوتے پلے کنگوں۔ جی جہد کنیں، اگاں وہد رسیت گڑا شمئے گوشانی ندر بیت۔ ہمے دابا دیمتری کلوہ کہ مئے دیما ایر انت۔ مارا یات کنگی ندا ناز کلانچی گوشیں کہ چون ئے تو قدیر لالا، تئی دیوان باز وشیں۔ اور لوٹ عاصم بلوچ ء یک سوتے شاہجان داؤدی ء ہمراہی ء چنچو لوٹاں ترا تو منی بے نہ بے، آ منی قسمتیں بس مئے آواز کیت گوشاں کپیت۔ اے ہستیں بلے ما نزاناں وہد نبی منی الان نعیم پنجگوری ہم فرمائشی بوتگ۔ گوہار، آہاہا، آصف اشتاپے پہ عیدا۔ اچھا، آصفی سرا من زاناں ہما گپ ست گندگ ء۔ مہنوش قومی پہ کندگ تستگ۔ آؤ، نہ تستا، ما تستا مہنوش قومی شمار دل بی، منا دل نبی بوتی نماسا۔ بہرحال، سلام گوشگیں قدیر جان، دیریں گار بوتگے یا؟ اے چون؟ ترا زہیر بوتا؟ تو گڑا ادا نئے۔ تئی ریڈو ہراب بوتا۔ کئے؟ من نزانی۔ بلے گوشی تو گار بوتگے، ما مدام پیداکاں۔ شکن شمئے زبان نواسا۔ ابے، ارے، اے میسج جاوید من بواناں من تساں۔ گڑا پیسرا تو نعیم پنجگوری یک تو چے کن، من میسج چاراں۔ نعیم پنجگوری۔ بیا کہ استاراں جتا شپ ماں گلے دیوارا۔ من زاناں چون عطا شاد پربندے، باز جوانیں پربندے۔ او اے پربندا چہ رند رویں گڑا شکیل حاصل چہ کلی کلانچ کہ دراج بریں نمدی نوشتہ کتا، جوانیں رنگیا، باز محنت کتا، من زاناں چی دلگوشی کنے اے پربندا پدا کائیں۔ استاراں جتگ پل ماں شپے گیوارا، ماہکانائیں وتی آپ رواں شنگینتا، ماہکاراں جتگ۔ باز جوانیں پربندے، باز جوانیں یک یادے گوں بندوکیں اور لوٹ کتا۔ ہدا رحم کریم چہ پنجگور، چہ دور چہ پنجگور، وشکوشیں پروم ءَ چہ۔ گڑا ما آئی ءَ شمئے باپشتی ساز ءِ گونگ ءَ دی این اے باپشت ءَ شما آئی ءَ را اشکت ہم کنے۔ مارا یات کنگ ءَ انت، گوشیں کہ سلام قدیر جان، تو جوڑ ئے، وش ئے؟ بالکل ما وش جوڑ برابر آں۔ شکیل حاصل چہ چکلی کلانچ ءَ چہ مارا یات کنگ ءَ انت۔ گوشیں کہ سر تو مراگش ءِ تہا باز جوانیں سرحال ایر کن ات و مارا سرپدی دیت۔ چہ اے وڑیں مراگشاں مردم باز چیز درباتیں، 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 دربارتیں۔ جی ہو۔ و عید قربانی حضرت ابراہیم ءِ وتی ہما چک حضرت اسماعیل ءِ قربان کنگ ءِ یاتا کنگ بیتیں کہ واجہیں پیغمبر حضرت ابراہیم ءَ را چہ اللہ پاک ءِ نیمگ ءَ ہمے حکم رست و ہمے حکم دیگ بوت پہ چکاس ءِ واسطہ، چکاس ءِ ہاتری کہ وتی دوستریں چیزا قربان بکن۔ حضرت ابراہیم اول سرا 200 اشتر کشیت، بلے انگتا آئی ءَ را بار بار وابا کیت کہ وتی دوستریں چیزا قربان کن۔ گڑا واجہ وتی ہما چک اسماعیل ءَ قربان کنگا چک و پد نہ بیت و ساڑی بیت کہ آئی ءَ را سک دوست بیت۔ انچو کہ واجہ وتی چماں نز کنت و وتی کارچ ءَ چک ءِ گردن ءَ ایر کنت و پدا چماں پچ کنت، داں چک زندگ انت و چک ءِ جاگہ ءَ گرانڈے براکے کشگ بوتہ، چہ آسمان ءَ اتکہ۔ داں روچے مروچی حضرت ابراہیم ءِ قربانی ءِ یاتا عید ءِ قربانی کنگ بیتیں، عید ءِ قربانی کنگ بیتیں۔ اگاں ما ہورت بچاریں کہ واجہیں پیغمبر چہ اللہ ءِ حکما وتی دوستریں چیزے بزاں کہ حضرت اسماعیل ءِ قربان کنگا پشتا نہ کنزیت و ساڑی بیتیں۔ و انو بازیں مردم ہستاں کہ قربانی ءَ چہ عید ءَ پیش نہ دارنت، بلکیں عید ءِ نزدیک ءَ ما ہم انچو کتا، نزدیک ءَ رونت و پہ وتا قربانی گرنت و کشنت و بس وت ورنت و وتی نزدیک ءِ غریب و ہمسایگان ہم نہ دینت۔ راست گوشے۔ و باید انت کہ عید ءِ قربانی چہ عید ءَ پیش دارگ بہ بیت و قربان کنگ بہ بیتیں۔ و باز مردم انچو گوشنت کہ اگاں تو وتی ہما قربانی ءَ چہ عید ءَ پیش بدارے، گڑا بسنبالے، گڑا عید ءِ روچ ءِ قربانی۔ تو پیغام سک مزنیں۔ و من جہد کت کہ یک تکشے کشے تو مارا یات کنگا انت، گنج بخش جمال مارا یات کنگا انت، نزانیں دگہ کئے۔ او شوکت گوشگا سمیرا کلانچی۔ وہد بوتا ہلاس، لوٹیں اجازت گوں ہمے گپ و ترانا، شما درہا ہست باتے و بقول آصف بیگا عید مبارک۔